صرف تنهنجي لاء. صرف ۽ صرف تنهنجي لاء هڪ حسين شروعات ۽ منهنجي موت کان پوء تو تائين پهچندڙ منهنجو روح ۽ منهنجو گم ٿي وڃڻ. اي گلابن جي هڳاء جهڙي حسين ۽ ڇڙواڳ ڇوڪري، آئون اڄ به تنهنجي نڪ مان نڪرندڙ سنگهه کي سون جي سڪن برابر سمجهان ٿو. تنهنجي ڪنن جي لاء ڪيچ مڪران مان ورتل واليون منهنجي سڪون جون ساکي آهن. منهنجي هن حياتيء جون هي هڙئي روشن راتيون اڄ به ننڊ جي نشي ۾ ڌت رهن ٿيون ۽ آئون ان حاصلات جي هڙ ۾ سوتلي جي سٽ جيان ٻڌل رهان ٿو، جنهن حاصلات منهنجي پيرن ۾ زنجيرن بدران پاچ وجهي ڇڏيا ۽ منهنجي منزل ۾ روح افزا جهڙيون بند بوتلون اڄ به رڪاوٽ جو ريٽ هارين ٿيون. تڏهن ته مون لکيو هو، وقت کي ڏاوڻ ڏئي پرواز تائين ڪيئن پڄان، هاء منهنجي دلربا آواز تائين ڪيئن پڄان. موت به مهمان بنجي ڪونه ٿو مون وٽ اچي، زندگي آ وارداتون ساز تائين ڪيئن پڄان. مون پکين جي پرن منجهان او جيترو تونکي ڏٺو، ايترو منهنجا پرين همراز تائين ڪيئن پڄان. درحقيقت درد جي تاريخ کان آهيان پري، درحقيقت يار تنهنجي ناز تائين ڪيئن پڄان. تون اڏين ٿو آسمانن ڏي پرين پوپٽ جيان، مان مسافر ديس واسي باز تائين ڪيئن پڄان. ڪالهه ڪنهن دل کي ٻڌايو ته رات آهي مختصر، اڄ پيو دل کان پڇان ته ان راز تائين ڪيئن پڄان. ڏيک تنهنجا بند تالن جيئن لڳن ٿا او پرين، زندگي آ بند ڪمرو واز تائين ڪيئن پڄان. آئون عاشقيء جي ڦند ۾ ڦاٿل پکيئڙو پنهنجي پڃري تائين پهچڻ چاهيان ٿو، پر شڪارن جي شور ۾ منهنجو هوش بيهوش ٿيڻ لڳي ٿو. مون کي منهنجي ئي منهن تي ڦٽل موهيڙن جا لال داڻا اڄ به تنهنجي چمين ۽ چڪن جو چوسول ياد ڏياري ڇڏيندا آهن ۽ آئون تڏهن به توکي ساريندو آهيان جڏهن جبل جي جنبش ۾ جابلو جانورن منهنجي جسم جو ماس ماڪوڙيء جي کل جيان لاهيندا آهن. آئون تنهنجي چهري جي چوديواريء ۾ داخل ٿيڻ کان اڳ ۾ هڪ اهڙي درد جو دڳ هيس، جنهن درد ڏس نوريء کي تماچي جي تڙ ۾ ورت جيان واري ڇڏيو. ۽ ڪينجهر جا ڪنارا اڄ به نوريء جي نمائش ڪن ٿا، تڏهن ته سنڌ جي هڪ محبوب شاعر وسيم سومري لکيو هو، اڄ به ڪينجهر تي مهاڻيون سو مگر ڪا به نوري مٽ مهاڻي ڪونه ٿئي، زندگي ٽهڪن ڪهاڻي ڪونه ٿئي. اي سنڌ جي سڳنداسي چانورن جي چار چسڪن جهڙي چنچل حسينا، آئون تنهنجي وارن جي ورن ۾ ڪنهن بند پيل بڪل جيان وارن جي وارياسي وراڪن مان واس وٺڻ چاهيان ٿو، پر تنهنجي بابي جي بندش مون کي پنهنجو پاڻ کي پنهنجي ئي بندوق جي گولي سان مارڻ تي مجبور ڪري ٿي ۽ منهنجي ساهه جي سرزمين سڏڪن جي سخت سرحد پار ڪري ڪنهن ٻئي پار پهچڻ لڳي ٿي ۽ منهنجو ئي ۽ منهنجو ئي هانء ڪنهن هيسيل هرڻ جيان ڦٿڪڻ لڳي ٿو. آئون پنهنجي دل کي دوکي جو در ڏيڻ کان اڳ ۾ ڪجهه ڳالهائڻ چاهيان ٿو. اهو آواز شايد سڀاڻي سج اڀرڻ کان اڳ ۾ ئي مٽيء ۾ ملائجي وڃي. منهنجو موت جو ڪارڻ ڪنهن ڪانيئر کان پڇڻ کان پهرين ۽ منهنجي موت جي خبر سستي موبائل فون جي اڌ اسڪرين تي اچڻ کان اڳ ۾ ايترو ٻڌي وٺ ته آئون پنهنجي زندگيء ۾ زمين جا زلزلا برداشت ڪري سگهان ٿو پر بيوفائي جي بدبوء مون کي منتشر ڪرڻ بدران بجلي جي تار جيان ساڙڻ چاهي ٿي ۽ منهنجي وارنٽي ان موبائل فون جيان ختم ٿيڻ لڳي ٿي جنهن جي بيٽري ڪم ڪرڻ ڇڏي ڏنو آهي. جڏهن به لطيف آباد جون لال بتيون وسامي وڃن تڏهن تون سمجهجي وٺجان ته منهنجو ئي روح تنهنجي ئي گهر جي ڪنهن ڪومل ڪنڊ ۾ ڪجهه پلن لاء پناهه وٺي ٿو. جيڪڏهن تنهنجي مايوس منهن تي مولوي حاجي احمد ملاح جون هي سٽون تري اچن ته روئين متان. ڇڏيو خاڪ کائي مڙني جو مٿو اڃا خاڪ جو پيٽ ڀرجي نٿو. منهنجي ماضيء جو بي مدائتو موت تنهنجي انيڪ عادتن کان الڳ هوندو. جڏهن مدائتا مينهن منهنجي ٿر تي وسڪار جون ويلون کڻي وسندا ۽ آگسٽ جي اڪيلائي توکي لطيف آباد کان لالڻ فقير ۽ نئون ڪوٽ کان ننگر پارڪر ڏي پنڌ ڪرائيندي، تڏهن آئون تڳوسر جي ترائيء تي تنهنجي تلاش ۾ نڪري پوندس ۽ توکي تڳوسر ترائيء جي ڪپ تي اڪيلي ۽ اداس ڏسي تنهنجي تن تي پاتل لال لباس سان مخاطب ٿيندي پنهنجي موت جو پتو پڇي وٺندس. مون کي پتو آهي ته تنهنجي تمنا منهنجي خاموش خيالن ۾ خلل ضرور وجهندي. بقول ڀت ڌڻي. توڻي لک لٽائي، ته به پر نه پنهنجو ٿئي. ڀت ڌڻي ڪيڏو نه وڏو سچ لکيو آهي ۽ ڪيڏي نه وڏي ويساگهاتي ڪئي آهي، پر تون منهنجي مرڻ کان پوء ڪيترو اداس آهين، اهو آئون تنهنجي هٿن جي حسين آڱرين جي اڌو اڌ لال لڪيرن مان ماٺ ٿي ڏسي وٺندس. تنهنجي چمڪندڙ چار چوڙين جي رنگين رنگت منهنجي اڳيان منهنجي موت جو روپوش راز رليء جي پڙ جيان کولي ڏيندي ۽ منهنجا جاندار جذبا خاموش ئي خاموش خيالن ئي خيالن ۾ گم ٿي ويندا ۽ آئون به گم ٿي ويندس، ها گم ٿي ويندس، ها گم ٿي ويندس.